Ixwet birayê dêûbav û exwat jî yê dêûbav in. Yanî ixwet û exwatê ebeweyna hene we lî ebin û yê lî ebîn ne jî hene. Yani ixwet û exwatê lî eb jî hene. Fe hukmul ceddi ma sebeqa. Hukmê ceddî ew berî me û gotî me got çi digihê ma sebeqê? Ya sulus û ya muqasema. Ya muqasema û sulusal baqî û muqasema ya dê çi bû? Ekser sulusê malê û muqasema û sulusa ma beqa. Sulusa ma beqa. Ê فإذا أخذ حصته بيجي وقت يقول حصة خوا أبي يعني مثال يعني جوي جوي مالي به مالي متروك. فإن كان في أولاد الأبوين ذكر أقد ناب أولاد أبوين هذا. هكا قيز هكا ذكر هبي ناب هذا فالباقي له. إنكي ما بقى جدي بحر خبر وما بقى هو. وسقط أولاد الأب. أولاد أبي مقو ساقط دمن. وإلا هكا بيجي أبوين تننا. فتأخذ الواحدة إلى النصف. قوم يك تني يعني خوها. نويا. وين في ببي؟ يعني أولاد أبوين هذا ها. وقت يقول يك تني بي خوها كتنيا حتى بيجي وبقيدا والسنتان فصاعد إلى سنة وقت دوب بيجي دخه دخه أو جي مقو ثلثاني هو. ولا يبدو عن الثلثين شيء. فإذا معلومة ثلثين تشكي زيدا نامين. چما زيدا نامينه؟ چگو جد بحرا خو جد بي. بحراوي چه قاسم مثلا؟ آها. إيه. لأن للجد الثلث كما مر. فإذا مات عن شقيقتين مثلا. لا تشرحي ده تبيني أنا. آه. جد zaten مگو ثلث یاره. وقتی گو وجه جد شقيقة وفات بكي. وأخ لأب وبلاكيش بابي هيا. وجد وجد هيا. دي شقيقت هنا. وأخي أبي هيا وجد هيا. إيه فللجد الثلث. أما الثلث دنا كالك بلي. كالك. والباقي وهو الثلثان للشقيقتين. بقى شقيقتين يعني. الدو الثلثين من بهنوي وهو تمام فرده. ذات فرد واجي شقيقتين و دو بحري ما جري. وأو ده فهم كده. وأخي أبي ناقص ده. أخي أبي. أو جبارتين هو بس إذا بحساب يجي. لا إذا مات عن شقيقتين وأخ لأب. أو شيء ناقص ده. يا؟ لا ما به ناقص. بلى سيدي. يعني كالك أو ساقط سيدي. أخي لأب سيدة. باب يجي بابي. وجد هيا. شقيق وأخوها. وها بختي براكي وهابي. بلى. براكيش بابي هاي. بابي هاي ساقط. بلى. كيف جان ساقط؟ إيش بابي؟ إيه كيف ساقط؟ برا وقتی خویی هم وقتی کو یکی دیوباب هابي. يعني. وأخوها را أبي ساقط كي. يعني هنا برا هنا سيدة. ضحك شقيقها. باب شقيقها. هرد جخوهن. فإذا مات عن شقيقتين وأخ لأب وجد. أب وارث أب. دخه ديوباب. خوه ديوباب. وخوه براكيش بابية وكالك جهايا. منولو. فللجد الثلث. Aha. Baqî jî malûme dikine sê par. Parek cihê ceddê û wel baqî we huwe sulusan li şeqiqeteynî. Ji birayê ji babê re tiştek namîne. Ah, na, nakin. Çi ew yê dê bab in, bina yê babê ya. Ah. Nexwe demek ev xweha şeqîqe jî Erê? ê ji ebê saqet dike. Xweha şeqîqa. Ne go Ne go bira be yani. Ne öyle cevap. Ne go wa saqit. Para wa tiştek ji ber namîne. Heta bigihê wa da'wa ev ha. Böyle Mal nemano mesela zêde namîne. وقد يفضل عن شيء عن نصف شيء. وجانا جيت تشتك جبر نصف دنيني. فيكون الفاضل لأولاد الأب. أو جوي جه بيجي أولاد أبي. جد ياخذ به. ويا شقيقة مثلا ي جنيفيجي تشتك مقو فضل ما وجه أولاد أبي. تمام سيدا. ئەمنا نا ئەو مەسەلا ما زۆر بوو. ئەوا گو بەری ئەم لێ مانەسەکن. ئەم نەلبێ ما بوومەسەکن. هەنووکە ئەمێ بخوێنن. والجد مع أخوات كأخ. جد بأخوات أنا وكبراية وكبراكي واي. الجو سيدا قلت عجبك كان زيادة مني. شو وقت زيادة مني حتى قلت شبه إجباري. أري. مثلا كل هي غلا. شلو؟ مثلا عود قلت شو زيادة نامني. شبه إجباري. شقتين وأخ لأب وجد. فللجد الثلث. وما بقى ثلثانا بجه شقيقتين. وهو تمام فردهما ما تشق ما بقهوا. لا أجي غلا أو وقد يفضل عن نصف كل أولاد أبي. وقد يفضل عن النصف شيء. جينا ده أو كمثال يقول جانا تشق لي زيدت مني أو بقي أولادي أبي. أما مثال نقول نقول. والجد مع أخوات كأخ. جد بأخوات روك كيا وكبية. إيه كان فلا يفرد لهن معه إلا في الأكدرية. ما هو كبرية نويا. نا فرد كرين لهن خهارة. أخوات جماعة أختي سيدة. خهارة فرد نينا بوارة يعني ما هو إلا في الأكدرية. أوجد أكدرية دجرة هي. مزل فلا يفرض لهن أخوات يعني إلا أكدرية تانية أم فردي ددني ددنا أخواتها يعني. فلا يفرد لهن بأخواتها معه بالجديرة إلا أكدرية تنا أكدرية تنا بجديرة بارك هوا. يعني جد وانا ساقط كثيرا. إلا أقدري تاني أمجيرة أم الدنيا ده. أو بيجي. وهي زوج وأم وجد نويا وأخت لأبوين أو لأب. يعني خادي وباجد بي وخاج بابي رجبي. معلومة یا زوجی چه ما اولادی پیرکی ما نه کس که هی گو ام نصفی ندنا زوجی. مثال دلو. كزاروي ميتتي هنا. Na. Ê tune em ê çi dine zewcê? Em ê nêvî dine. Na. Û ya umê jî em ê çi dinê de? Ew ji bo ex û exwat nînin. Erê. Ew uxteke ye wala. Uxteke. Uxteke ne heye. Aha. Ji bo ne teaddudat. Ne teaddud nîne dîsa em ê sulusê dine de. Û ced heye. Fêm dikê? Belê seyda. Û uxtalî ebewên heye yan jî uxtalî eb heye. Aha. Ê. Bêje malûm e Aha. Zewc zaten me got çi jê re me got nusuf heye ne ewlad nîne. Zarok nîn. Nîvî jê re. Û ya umê jî ji ber ku teadduda ixweta wan nîne Sülü jê re ya. sulu jê re. Aha. Û uxta ebeweyne yan jî uxta ebê. Ew me got çi jê re bê? Ina? Ew jî gotiye nîv jê re gotiye. Ina ced heye ha. Ced wana nake yani Mesela şeşa ye. Belê. Mesela şeşa. Yani ced wana sakıt nake ha. Ced uxweta li ebûn û li ebê sakıt nake yani para wa heye yani. Belê. Ma para wa nîne. Ê gotiye seyda behrawa wê behrawa kine sê behr wê du adine kalik wilo gotiye seyda. Bera jî bê ama xweyî behrin. Wê behr belê. Fêm dikê? Belê seyda. Para wa heye yani. فللزوج نصف أو دور ده هات فهمي Belê seyda. نصف شخد جه زوجي جبر ميتات مريه زاروكي وتننا Belê. وللأم ثلث İsmail gotiye. ميرة ثلث هيا شما ثلث ميرة هيا تعدد إخوتها وانينا Belê. تعدد نينا آه. وللجد ثلث Belê. الجد رجل السدس هذا Çünkü o vahid. وللأخت شيء النصف مثلا مثال شغاز أمي حسيب كم شيء كم زوجة أو مجو النصفة وأم مجو أو سدسة نه Belê. يا أمي الثلثة مجو شيء Şu alt kalik şimdi. آه ثلثة أو يا وجه نصفة وجد مجو تشجرة مجو سدسة شيء Belê seyda. السدس نصف جي داخلي بنا آه. ووقت ومن الثلث جي أو جي داخلها Belê. وأختا أبوينا يعني أختا أبي إيه أبجي ذاتا وي تشجو عربي Nîv jê re. إيه Nısf jê re. نصفها Belê. آه أدي أو جي أختا أبوينا هاك يا أبي بنصفها Demek ki dve misala meda. Mesela me bu çi qasî seyda? Xwar gotiye şeşa ye seyda. Şeşa ya. Ama ew kebiye de. Bela cibi. Yani aslı mesele şeşa. Belê. فللزوج نصف أو سيش خربري آه. وللأم ثلث ثلثا ششا دون أمجي ددو أدبي بو بيج مال ودي چقا وللجد سدس O vahid. سدس ياوية Ha, tamam belê. سدس ما تشك ما جواي ديرا Nexir seyda. نصف وللأم ثلث وللجد سدس نهي ما وللأخت نصف بس نصف يا أبوينا شيء زوجين نصفة دعايا وللأم ثلث ثلث مجو ددونا أبو بينج يا جديجي سدسة Yak. Xelas seyda. أبو شش أختا أخت بجا أوجي دعوة نيفي مالكي Ew jî me got meseleke zor a zor. أري يعني O zaten zewcê nîvî bir ya. أري Bayet jî nîvî bir û avat jî daha nîvî. نبلا جيبي مجبور أم بارك جيرة شيء. Welew jî ji eslê meselê dernakeve jî em ê vê ewl kin. Ewlî niha kin. Efeteûlû. Çû niha. Ê me nîvê şeşa nisîna. Me nîvê dî avête ser. Bû ne. Ha. إذا أوسي زولا. إذا أوسي إذا أوسي وسلوسان. دولا ولا بي شش نوع ثم يقسم الجد والأخوة والأخت نصيبهما أثلاثا. بهرا جدي چغابو؟ سدوس بزيدا بله. إيه سيبو. سدوس. ويا أختي جي ما تشدابو يدا. أو جي ما تسيدا يدا. قبل مجعولي السيدا ويجي. بله. تفهم كم تقول؟ يا جدي كان ما نقول شيء والأخت نصفا فتعول ما نقول عود كبيرة ثم يقتسم عود شيء النهار ثم يقتسم الجد والأخت نصيبهما أثلاثا يوجد السنة يوجد السنة ما نولتي ما أما جد ذبح على دستوهين وكنا ذبح على دنا جدية كده نوي. نفوزنا مسألة زي ذاك قلنا. أري. أو سي وياك كارب جهاب بوتشات. شو هيك كارب؟ ده سدوس جهابي بودا. سدوس ها. إذا أو تشار ما نشكالك وخهارة. أمي سلوساني. أمي دنا كارب. نعم سيدنا. أنا شو يرد مني بله. نعم نعم. دبي له سلوسان أو أبي له سلوسان. نها پارا جدی چقدر بود؟ سدوس بود. سدوس چنده؟ یک. ششا یک. و یا اخته چقدر بود؟ نیبا. اوجی سه؟ اوجی سه. بود چهار. بود چهار بله. نصيبهما ثم يقتسم الجد والأخت نصيبهما أثلاثا. بيجا چارن ما چار وك وكنا سه بحد. وكنا سه بحد. له الثلثان. أو إيش كوس الثلثان إيش خورا بكالك؟ من يك. أوجي خوارا. شكرا. يقول نبي نجا هيدا. يا؟ أما نبي نجا. لا بعولي تبع عولي نوكا ما. لا محروم جنبه. أري. محروم نبوه. بنقل شيء بو. بلى شيء بو أخوي ولا. نحو جمت كذا كان. شيء بو. ها. إذا ما إذا أبو سلا عولي أزلام يوتيشي دوري كم تشوا عولي شيء. عول. عول زاني وقتيجو بارا يزو الفردة أو جبو زو الفردة ولويا. زو الفرد باري واج أصلي مسألة درنا كبير. ليش بو خاطر زو الفردة عولي خير. نظرا السلا عولي تشوا يعني تشوا عولي شيء. والسلاوي چند کی من می بقالی زلی ليش معلومة هر عول ناكبي مثلا شش ذاتا أصول ميزنا أصول فرائد بخوا ميز فرائد يقول قرآن إذا النبي درت كبي بينج فرد القرآن إذا النبي أوكي فهمت كيف؟ نصف ربوع وثلث وسدس وثلثان وانا أب فروض وأصل مسألة أصول مسألة حبتن. فهمت كيف؟ أصول مسألة حبتن. شاش أبيك عود كبيدة حتى دها عود كبيدة. ودوزها جي عود كبيدة جي دوزها عولي سيزده بي عولي بازده بي عولي حبده بي. يعني تك. يعني الجورة احتياجي جانا عولي سيزده بي جانا عولي بازده بي جانا عولي حبده بي. بس عولي شازده نابي عولي شارده نابي. إلا عولت يعني يا دوزده ها. وتك بيسو شارجي عول كبيرة. Ew tek diçe 27. Wextê ewl ketî wî herê 27. Wekî wî başka çi ev yani başka çi. Ne ewl go ketî de wî herê 27. Zêde ne. Yani tu tamamê usûle de. Bezê vê ne vê ji bîr nekin ha. Belê. Usulê mesaila Heftin. Heftin. Usulê mesaila. Çar jî ewl nakevî wa. Nusuf wextê got du bê yanî. Ewl nakevî de. Ji sêya bê ewl nakevî de. Sulusan bê nakevî de. Rubu bê nakevî tê de. Ev çend çêbû? Çar çi. Ev her çarê ewl nakevî wa. Tu bes kevî? Nusuf nakevî. Û sulus zane sulus û sulusan ew eslê sê. Nusuf û sulus û rubu û sulusan. Em ne ew nakevî. Em sulusan me çi kir got ne ew nakevî ev ne. Ew ji xwe werê. Min got xwesta pêşewa ew lê werê zûra. Ne em got yani ji bo ku em ewlê çêkin ez zûra. Yani seyda goro tiştek tê bîra ser tarîfa goro Kurd gomo. Tarîfa ya ava çi kêm bê tê wê qasî lê zêde. Ew em bêjin. Ava ama Yani çi kêm bê em ê ser aslê meselê zêde kin. Peki. Mesela zaten sê usul ewl kevî wa. Şeş ewl keviyê de. Hatta daha ewl keviyê li gor ihtiyacı. Carna ewlî heftê dibê, carna ewlî heştê dibê, carna ewlî nehê dibê, carna ewlî dehê dibê. Ev wer ji fêm kir. Ma bêje 12. 12 jî ewl keviyê de. 12 ewlî 13 dibê, ewlî 15 dibê, ewlî 17 dibê. و ew jî fêm kir. Ma ewl dikeve 24 de. Ew dîrek ewlî 27 dibê. Ev her sê usulê ku ewl dibin. Tamam ca. Şeş ewl keviyê de. Û 12 Ew jî ewl keviyê de û 24 jî ewl keviyê de. Hema ewla wan jî tedî weke min hem ji wer gotî. Ya ihtiyacı ya li gor ihtiyacı. Ji şeşa asrê meselê şeşa ihtiyac hebe ewlê heftê bê. İhtiyac bar di dua bibê herî heştê. İhtiyac bar sêya bibê herî nehê. İhtiyac bar çara bibê herî dehê. Ji zêde nabê ha. Û 12 jî wextê asrê meselê te mesele çêkir mesele ji 12 heye. Te dî para wana layê teqsîm kirin. Yani hinek cê par kêm nagihî. İhtiyac hebê em ê yekê lê zêde kin. Ebu 13. Û wextê û yan jî ihtiyac hebê wê herî 17. Ewlê 15 lû û ewlê 17 dibê. Carna ewlê 13, carna ewlê 15, carna ewlê 17. Li gora ihtiyacê em ê ewlê xinê de. Zêde ewl nakeviyê de. Di 12 de. Û ya 24 jî ewl keviyê de tek ewleke wî heye. Wextê ihtiyac çêbû herê 27. Cezakumullahu khairan kesîran. Tamam bêje. Ne. Yani me çi fêm kir? Yani ev der muhim tu gerek hûn bazan bin. Usulê ge ewl keviyo. Ana ewlê pêşama de were sîda. Wê bê ama temel ev ha wek şer bêje.